ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا ۋەتەنداش، 2022-يىل 4-ئاينىڭ 1-كۈنى. ۋەتەنداشلارغا سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ھازىر مۇشۇ ھەپتە ئىچىدە دېگۈدەك رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىگە قارىتىلىۋاتىدۇ. بۇ يەردە ئەمدى سىرلىق، مېنىڭ قارىشىمچە سىرلىق مۇناسىۋەتلەر جۇڭگو رۇسىيە ئوتتۇرىسىدا ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. شۇ سەۋەبتىن بىزنىڭ تېگىگە يېتەلمىسەكمۇ، ئەمەلىيەت زادى نېمە بىلەلمىسەكمۇ، لېكىن قىياس ۋە پەرەزلەر بىلەن بىر نەرسىلەرنى دېيىشەلەيمىز، ۋەتەنداشلار، سىلەرگە سۆزلىيەلەيمىز. بۈگۈن يەنە شۇ توغرىدىكى لېكسىيەلەرنى ئاڭلايسىلەر. ئاخىرىدا ئاندىن سىلەر بىلەن بىللە تەھلىل قىلىمىز. بۈگۈنكى بىرىنچى لېكسىيە. رۇسىيە فېدېراتسىيىسى. بۈگۈن چىسلانى ئېيتىپ بولدۇق، قارا، 4-ئاينىڭ 1-كۈنى دېدۇق. بۈگۈن كۈنگە پەيشەنبە، جۈمە، ۋەتەنداشلار. رۇسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشكەنلىكى توغرىسىدا توختالدى. سۆھبەت ئىنتايىن ئوڭۇشلۇق بولدى، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 31-كۈنى دۇبي تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو رۇسىيە ئىككى تەرەپ ناھايىتى ئوڭۇشلۇق سۆھبەت ئۆتكۈزدى. رۇسىيە تەرەپ كۆرۈشۈۋاتىدۇ. ئىككى تەرەپ خەلقئارا ۋەزىيەت ۋە جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى توغرىسىدا پىكىر ئالماشتۇرۇپ، ئىككى دۆلەت ھەمكارلىقىنى داۋاملىق كۈچەيتىدىغان بولدى. رۇسىيە مەتبۇئاتلىرى رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ سۆز ئىبارىلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق كۆرسەتتى: ئىككى دۆلەت ھەمكارلىقىنى كېڭەيتىشكە قوشۇلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى توغرىسىدا توختالغاندا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو رۇسىيە ھەمكارلىقىنىڭ چېكى يوق. زومىگەرلىككە قارشى تۇرۇشنىڭ چېكى يوق. جۇڭگو تاشقى ئىشلار باياناتچىسى ۋاڭ خۇڭۋېن 30-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو رۇسىيە ھەمكارلىقى چەكسىزدۇر. بىزنىڭ تىنچلىقنى قولغا كەلتۈرۈشىمىزنىڭ چېكى يوقتۇر. جۇڭگولۇق تىنچلىق ئۈچۈن كۈرەش قىلىدىكىنى ئاڭلاپ قويۇڭلار، ۋەتەنداشلار. بىزنىڭ تىنچلىقنى قولغا كەلتۈرۈشىمىزنىڭ چېكى يوقتۇر. بىخەتەرلىكنى قوغداشنىڭ چېكى يوقتۇر. زومىگەرلىككە قارشى تۇرۇش ھەم چەكسىزدۇر. جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى ئىتتىپاقداش بولمايدۇ، قارشىلاشمايدۇ، ئۈچىنچى تەرەپكە قارىتىلمايدۇ. بۇ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ خۇڭۋېننىڭ باياناتى. ئىنتېرفاكس ئاگېنتلىق خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى ناھايىتى قىيىن. مىكروفوننى ئېچىپتىمەن، ئاچمىدىم دەپ قورققانتىمەن. ئىنتېرفاكس ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى ناھايىتى قىيىن خەلقئارا ۋەزىيەت ئاستىدا رۇسىيە بىلەن جۇڭگو 30-كۈنى ئۆتكۈزگەن سۆھبەتتە جۇڭگو رۇسىيە دىپلوماتلىرى ھەمكارلىقنى كېڭەيتىشكە قوشۇلدى، دېدى. ھەمكارلىقنىڭ مەزمۇنى، جۈملىدىن، دىپلوماتىك سىياسەتنى ماسلاشتۇرۇش، يەر شارى ئىشلىرىدا بىردەك مەيدان قوللىنىشتىن ئىبارەت. رۇسىيە سۈنئىي ھەمراھ ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى: سېرگېي لاۋروف رۇسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشكەندە، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشكەندە مۇنداق كۆرسەتتى: بىز خەلقئارا مۇناسىۋەتلەر تارىخىدا ئىنتايىن ئېغىر بىر باسقۇچنى باشتىن كەچۈرۈۋاتىمىز. مەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، بۇ بىر باسقۇچتىن كېيىن خەلقئارا ۋەزىيەت ئوچۇقلىشىدۇ، ئاشكارىلىشىدۇ. بىز سىلەر بىلەن بىرلىكتە ۋە بىز بىلەن پىكىر ئىدىيەلىرى ئوخشاش دۆلەتلەر بىلەن بىرلىكتە كۆپ قۇتۇپلاشقان ئەقلىي ئادالەتلىك دېموكراتىك دۇنيا تەرتىپىگە قاراپ ماڭىمىز. رۇسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف مۇنداق تەكىتلىدى: رۇسىيە تەرەپ رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ مۇقىم، داۋاملىق تەرەققىي قىلىشىغا قىزىقىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ دەل مۇشۇ مەسىلە توغرىسىدا ئورتاق تونۇش ھاسىل قىلدى. مۇشۇ جۈملىگە دىققەت جۇمۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ دەل مۇشۇ مەسىلە توغرىسىدا ئورتاق تونۇش ھاسىل قىلدى. مىنىستىر لاۋروف مۇنداق كۆرسەتتى: بۈگۈن بىز تەدبىر قوللىنىپ، بۇ كېلىشىملەرنى قەدەممۇ قەدەم ئىجرا قىلىشنى ئويلىشىۋاتىمىز. بىز تۈنۈگۈن كېلىشىم توغرىسىدا سۆزلىگەنتۇق. ۋەزىيەت مۇھاكىمە لېكسىيەمىزدە كونا تارىختىكى كېلىشىملەرنى ئېلىپ چىققانتۇق. بۈگۈن شۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. بۇ يەردە يېڭى تۈزۈلگەن كېلىشىم، يەنى 2-ئاينىڭ 4-كۈنى ئولىمپىك مۇراسىمى مەزگىلىدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئوتتۇرىسىدا تۈزۈلگەن مەخپىي كېلىشىم باركەن. بۇلارنىڭ ھازىر دەۋاتقان ئىجرا قىلىمىز دېگەن كېلىشىمى دەل مۇشۇ كېلىشىم. بۇ يەردە ئەمدى رۇسىيە تەرەپ نېمە دەيدۇ؟ بىز بۇ كېلىشىملەرنى قەدەممۇ قەدەم ئىجرا قىلىشنى ئويلىشىۋاتىمىز. ۋەتەندىشىم. داۋامىنى ئاڭلايسىز لېكسىيەنىڭ.